سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه کوراوغلو دوبیتی هاواسینین آموزشینه باشلاییرام. بو هاوادا کؤکوموز سول کؤکودور. همین قارا کؤک. تیونر ایله کؤکله‌ین عزیز دوستلار، آست سیملریمیز. اوست سیملر. اورتا سیملر. بو هاوادا فا پرده‌سینین عوضینه فا دیز ایشله‌نه‌جک. نمنه فا دئسم، منظور فا دیزدیر. ریتمیمیز بو هاوادا 7/8-دیر. آخساق ریتمیدیر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. میزان به میزان گئدک آموزشه. اول میزانیمیزین چالغیسی بو.